பெரியா அவளே கோக்கிறீங்க, பெரிய மாலா கோக்கிறீங்க, பெரியா கேம் தேசம் தேசம். هذا نمونيك بيجمان هما هما وهاب بحس بينن وحموزة روكين سريكاني وكا محمد يعني بفي عمري بتشوك دتشا كار دكا كاري جران دكا بخوا قد خيا محمد كار بكا لي كسكتنا دبارة مالوان بكا كسكتنا مالي خودي بكا هجمارا زاروكين كلفتين ماليجي جي قالك بابك تاني دشغلة تشتك دسمان لكذا